ݙیکھو گائز، فی الحال تاں اساں اکا ویرانے چ ہے، اکا بالکل کوئی گھر نہیں، کوئی وسوں نہیں۔ ݙیکھو جی، پورا جنگل ہی جنگل ہے۔ توڑ توڑ اپݨے دے پئے بھائی، ہک بندہ ودا تاں ہے، ݙیکھو، اے ݙیکھو۔ ڳائیں والا یار۔ ڳائیں والا یار، ڳائیں والا اس کو۔ ڳائیں والا یار ہے۔ اے ٹھیک ہے، ڳائیں والا یار۔ اس کو لکھوا دے ہیں۔ اس کو حال وال چاہیے دنیا دا۔ ہݨ اے کیا ہے؟ اے خوش ہے اتھاں یا عمران خان توں تنگ ہے، اسے توں، نواز شریف توں؟ چاچا ہے جدوں۔ چاچا کݙو رہے تیرے پیو نہ ہودے ودے۔ ہاں، اوپر لے سکدے، تو تاں جی دے پھٹے نہیں صحیح ہے نا۔ سوت؟ جی۔ تو صرف فوٹا کرے، چنڳے نے فوٹو ویسے۔ بہت بڑے سوہݨے لڳدے۔ ذرا چیک کے ورسے دا پتہ لڳسی مینوں وی۔ ہاں۔ نہیں، پھٹدے پئے یار ہݨ۔ نہیں جی، صحیح نہیں پھٹے نا۔ فوٹ صحیح نہیں، پہلے پترا وݙا کریسن نا، بس سوہݨے لڳدے۔ اڄ تاں شودے تھائیں۔ چاچے کول پڑا ہے۔ چاچے کول پڑا ہے، چاچے کول، چاچا ملا ویندے۔ چاچے توں پچھساں تیری ڳائیں رہ ڳئی ہن کوئی نہ۔ السلام علیکم۔ آؤ جی، سݨاؤ، ٹھیک ہو؟ سݨاؤ جی۔ چنڳے ہو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ چنڳے ودے ہو؟ مال شال چریندے پئے ہو؟ جی، ہاں جی۔ اچھا۔ اے کیا کھاندا ہے اتھاں سکی تے؟ سار شار کھاندی۔ اچھا۔ اچھا۔ ماسی کھات چھڑے نہ کوئی پتری۔ اچھا۔ رلا ملا کر کے پیٹ جو بھرنا انہاں دا۔ ڈھڈ بھرنے والی ڳالھ ہے۔ ہاں جی ہاں، اے تاں ہے، اللہ خیر کریسی۔ ہور ٹھیک ہو جی؟ چنڳے ودے ہو؟ اللہ تعالیٰ کوئی بارش ہور ݙیوے۔ جی ہاں۔ وت کوئی مزہ بݨے تاں ہے۔ بدل رات بڑا بݨا، بات نہیں۔ جی ہاں۔ بدل دا بڑا ہئی رات۔ جی ہاں جی۔ تے نکی نکی کݨ موڑی تھئی ہے۔ ہاں جی ہاں۔ تھوڑی تھوڑی کݨی ڈٹھی ہن۔ جی ہاں۔ صحیح بارش نہیں آئی۔ ہݨ تھی تاں آسن، تھی دیاں تاں پئین تلے۔ جی ہاں جی۔ گزارا کریندے پئین۔ جی ہاں جی۔ کہ جو ہے نا، بارش آئی ہے نا۔ گزارا بݨدا پئے کہ نا۔ بارش آئی۔ جی ہاں۔ جی اللہ خیر کریسی۔ ہور ٹھیک ہو جی؟ ویسے ٹھیک۔ نہیں، نہیں، ولا ݙسیں، ݙسیں ہک دفعہ۔ کیشوں ݙسائی؟ کھڑ کے ݙس میں کوئی تائیں، کھڑ کے ݙس۔ میں ݙسیندا پیاں بھئی، ہک پرندہ آیا ودا جنگل دے وچ۔ ہاں۔ منہ والے پاسوں کھاندے ہے تے کڈھیندے اݙوں ہے۔ نہیں، کھاندے وی اݙوں تے کڈھدے وی اݙوں ہے۔ نواں پرندہ ہے۔ ہاں۔ دوستو، کوئی تہانوں پتہ ہے تاں ݙسو یار، کوئی نواں پرندہ ہے تاں بھائی میرا کوئی نواں پرندہ کڈھی ودا، کھاندے ہی منہ والے پاسوں ہے، کڈھدے ہی منہ والے پاسوں یار، کمال دی ڳالھ ہے۔ اچھا، چلو بھائی۔ میں نے ݙیکھݨ ݙے دیا ہے۔ تو ݙیکھو، اے جنگل ہے، جنگل، توڑ توڑ جنگل ہی جنگل ہے۔ جنگل میں آ چکے ہیں۔ اے اتے نالا ہے۔ نہر دے وچوں آندا پئی جیڑھا پاݨی، جے نال پاݨی آندا تے لوک لیندے پاݨی۔ تے اے توڑ توڑ سفیدے سفیدے اتے ݙیکھو۔ اس سائیڈ تے ہک توت ہے۔ تے اس سائیڈ تے سفید ہے سارا۔ یار سفید پتلا تھی ڳئی کہ نہیں؟ ہاں، بہت زیادہ پتلا۔ بہت زیادہ پتلا تھی ڳئی، ݙیکھتے۔ اڳے ݙسیندن ساݙے وݙیرے کہ بھائی اڳے اتنا گھاٹا ہوندا ہے کہ بندہ ٹپ نہیں سڳدا، توت بہت زیادہ گھاٹا ہوندا ہے یعنی کہ۔ سوئی نہیں ٹپ سڳدی، بندہ تے شاہ رہ ڳئے۔ ایݙا کوڑ نہ مار۔ سیریس ہے۔ بڑا گھاٹا ہووے تاں کیوں نہ سوئی ہاں، اونج گھاٹے ہوندے ہن، یعنی کہ چھاترا بہت زیادہ ہوندا ہے، یعنی کہ ہݨ لوک کپ کپ کے تے کھا ڳئے۔ چلو، بندہ ہی تاں کتنا کھاوݨے۔ سرکار دا مال ہے، ڄٹاں تے حلال ہے۔ ہاں۔